اسمها زفلون مرحبا سون الزارات المغاربية مرحبا سنة الدين بوس السيد مثلا بالك ماشي ميسن نظن سيسد ذفير بوس الجماعة 118 دنوال هذه الوقت الجزائريين حقا نكون نبغى مدني ماشي عسكريا نبغى قال لك العسكر ضحنا لي كازاني لا قال سرتي هذا حكم تمورتنا هذه الوقت كي هذا هو يخدم الكونترا مزمع دينا غيارات مورتنا عسكريه ماشي مدنيه غير لما نرزن ديال اللي سواطاس كواطاس تمناضين باش هذا منعني الجناد الحون تيكت نظن لين ولا قريب 1000 بوندانا لحفاس شحال شحال قمعان شحال وثن باش سنينين الى قالت لحم دي ثمورثنون وكذا غفلتورا انتشد الوقت كذا الجزائر تمانات براتيك محفسن الحراك قيض اللي بارتي زوزوك ذفقايتو ذكرات من اظن مازالت تصفنا كشويه ولا يعني ولا تنديتو غيرز لان من عند نظن براتيك مو يعني صب نزن دي غال لما لصي الناس دبوز امام امان يعني لي بومبا كليموجين وكيا كلي باش هذا من عني الزناد الحون تمرت السنه ساد نغارت مسيرتا كياشيك فا هذا فوايا سانيك فا هذا تمرت كيدي الوقت الجان انا كيقال لا تفرانين الا قد فوطين باش نروح الجزائر الجديده الا قال قنع عقدو ذاك هذه فوطي هضره يزمار يونا ذي قنع عقدو ذاك سود بوز ذي قنع سلقامه سلا ريبريسيون ذاك يمكن دنا سقسينا طاسي الجزائر باش نقدر مسيرتي كان ولي يعني سنضب لي حلاقه وسرتي سنه اللحود الى ظروف ديني حالام تاكي هذا في ذوغا هي البوستاكو ديك ماتنا سمي العربي اذا نغمس سيلزا ثماناخ اذا انا دي نكرا ينبقوا الحرمون بعد ان قرض جانتي مسلنا كوكين سن سي سامر زفلك تيك امرح فاشي سكاكما فلك يا سليم زولك الحباب يتبعنا تدويل سيا ما سمير لي زهار مزمادنا ولا كذا في العريسي هذه سحفس الحراك الجمعه 918 ديال زار ثمانية باك تيكل ثمن زوت ان ولاش الحراك ابار بيان سور ميلا كورونا بصح يعني لا تكرا دي سي زون سي ان بتي بو دي بابل هذا كام اون جينيرال ولاش الحراك مقران اسك يعني الكونستا سي فري يعني تشطر درايا صحة سليم يعني لو رماركي يظلي يعني اللي تبان الجزائر ثمانية il y avait des petites tentatives mais ça n'a pas réussi خاطر يعني لما نسند سجاد وصباح يا كان هنا بدا الاحباس il y a eu des arrestations déjà كان الصباح il y avait une chasse يعني aux حراكيست aux militants وني عندنا غاس ماشي دي فوا يعني رفض المام يعني وذاك يدوي سنرا على جال الحراك بوران وي بوران ريان مي شوكثن شويه ذيك اكرفذن وتصديق سن داير هذا عندنا زكا غروخام نشرع سيدي محمد اي ايور نحاول اليوم لا نطاس هذا عندنا زكا يعني يسون تورا اون غاردا فيو هذا عندنا زكا وخام نشرع دي سن ذي المزيان ذي مقارنه يعني لنتمام تلاوين لنت الخلاث التصيت وطفن داغن اكيد نيت داغن من ديت مراتين نظام لكن ديت كبويره يعني ça a tourné en émeute où l'émeute c'est la provocation généralement des forces de police وثنياس لاكريموجين اللي تبعنيهن وثن قفقيث ميم قفقيث الصباح il y a eu يعني زيارنا براجن il y a eu des interpellations ils ont essayé يعني الصباح طفنا لبلاصه ثانيه طوس عمروش خميد لس طوس عمروش قفقيث بالجهه نو عمريو ذا شون heureusement il y a eu une mobilisation العالية ils ont imposé la marche c'est la même logique d'Aran y compris يعني كتيزوزو il y a une escalade مثل ما يعني d'une part حينين هنا l'essentiel il y a un processus دجلنسن une feuille de route كنسقارن d'institutionnaliser le nouveau régime يعني مقارنة الجزائر الجديدة يعني تفكن une nouvelle cartographie politique mais ça sera une cartographie vraiment très fragile on aura notre parlement plus fragile يعني et plus impopulaire que les parlements إنسان أقبل d'ailleurs on a vu la campagne électorale يعني la majorité كبيرة يعني même وإذا كانوا سماني منزل مقارنة ils n'ont pas pu
mobiliser, drainer des citoyens de la campagne électorale. Leur campagne ne capte presque personne. Très bien. On va s'attendre à un boycott, à une abstention massive وجدود الجزائريين. طيب مسخ سامي ناقم كودي هذا انا كودي سي فرنسا هذا متجاوز هذا مغنى السرتيت مس حسنيت محمد ازف لك مسيت محمد زول فلاك زولوك في هذا غادي تحسسنا سليم مسيت محمد يعني بالك شات فهم لا لوجيك كي مش كتولي دès le temps ils ont commencé une campagne électorale normalement une campagne électorale c'est pour convaincre les gens à voter كان دافريد تفرانت دافريد باش نروح الجزائر الجديده انو لي جور نحقن كوم كوا فوالا il faut convaincre les gens ديال الوقت هاكي ان ولاد بوز فقراء الجزائريين يعني جيت فانا كاد دون الباسيفيزم فانا فانا راينسون بصح يظل غنلماني زروسي او موا تومبوريرمون تسحب سن الحركه كي قطست مناضين يعني كتشيني لا استراتيجيه كي لا كاروت الى الباطون يعني ادرا c'est une stratégie qui peut يعني داوي الخريطه مرتقي ما سيت محمد سي كوبي هاي تسلا داكا خاطر تكزم شويه روح وزعما صدنا سقسينو سقساه في الاستراتيجيه كي تقرب لا كاروت et le bâton. Il a qu'à dire ماشي لا كاروت et le bâton. Le bâton et la carotte. خاطر ça مازالو تنظر على لا كاروت. La carotte elle est très chère في السوق. Un bâton il n'est pas cher. Est-ce que vous m'entendez? في الريب غلا. يعني نوني ثورة نوني دسكور اوفيسيال سي دو كونفaincre les gens حنا فوطين. Avec avec la présence de la police, avec la répression, est-ce que ça peut convaincre les gens de voter yani? Oh non, mais c'est la politique, la Gestapo, c'est la politique de l'Amérique latine, le Pinochet, le soviétique, la politique عدى الوقفيس يعني نزول ما تقاضى فوقين والله ما سكي هكذا مليح مدنير الجزائر الجديده نكون فيهم غير مليح الجزائر الجديده لا شوف الجزائر زبيده بون سي الجديده ياه جديده كما الجديده لا معني اقلا فقري من 66 انا سي 62 نسني تساوينا غون باطو قلا نتبع كذاك القرن الجزائريان كل يوم امثلايفس دائما في الجديده كاع شغل الجديده شادي بجريد بقروي شقريناني الشيف ديتا ماجور كتبوا ديجا قرويس وصار تصل شغل بقرويس يقابل شي زين غلبنت الشعب باقي لو سوليك سان يعني الطمعات يبدل تمور تدين بالحراك لكن هكذا ثم قال 12 جوان وقيل رسمي ليلة القدر هذه صبنا في الجزائر لو 25 ديسمبر لو بير نويل هذه صبنا في الجزائر وريلي ولا الشهر في بوابنا عقل ميم هكنتت شو قال لي شيفر qu'ils vont publier le 13 déjà sont prêts à seguir. Le 13 de juin a fait le souffrance, mais les chiffres, les résultats, ils sont imprimés déjà sous une couche. الكارطة قدمتك. يعني شنو مسألة واحدة يعني شفتوا من نهاركم كوا لي زيليكسيون كي مكيدينا مقرية مكيدينا لا طاسي كافل يعني بور شتي شونس يعني نو باراتي الجزائر. حمود دكتور ممكن دار من الدنيا قرايب نيفنا ديال ماشي موكريد والبعني الكل كاين ما شحال سكوسنا يقولوا بشياتن نظم عنصورة يقدر يبوني مكان عالي يقدر يقول يقدر كيف كان يخلع بوتفريقة وساند روح عنصورة وين اللي حبسي لا وين يبوني الذهبية لا باين ثورة رجلين سي لا كوليكسيون بلان طون
l'Algérie, la mode. ثم بعد تفهم جديدا تشارل جوايب نسان تشارل جوايب بوراو ياكلوا بوراو نسان تسكني الخلا ديجا فوق بالزير ديال الخلا اني يكمل الناس يكمل الموكري تبو الشيف ديتا ماجور ديال لارمي لي دي ار اس ماشي امزي سميتو غال الامزيك ما عشفر ولا عمر بوز من البطل ديال الغاشي اما ايفولي فلوفلي السمانه كي تنقالوش لا عمر يدير ما من وقت من فرنسا وبضنا البطله مقراني كذا سورتو لي زاجيروا صحاب العاصمه كثير وين انتو الجي اوكيبي لا فوتو لي رو حاشا لي توني بونيف ياك لا ماتراك ايش هو خسراكي il فو il faut déclarer il faut une commission médicale يسعى الكوفيد اخلي يسحنا في ربي مي il est malade mental Bounagui ou l'armée les chefs ماشي l'armée les chefs de l'armée et Tebbout c'est des malades mentaux il a fait une commission internationale qui va les déclarer inaptes pour gouverner. معليش انا قبل كانوا كذا الطبيب مسامي العربي يعني ولو يعني بالك دي فوا on utilise des termes كبالك بعد يشتاف لي رياليتي بصح انا هضره on est en train de vivre des moments encore بير كو الوقت بوتفليقه يعني تونا وكذا كي مالغري الغاشي فاندر فراسي مليون بورا نروح الجزائر تجدات تنلي بولت لا يزال فم بومدان وغال اون في اون اسكالاد نغال ردفير بالك الوقت انا السبعينات اللي مكيدنا وين لي بي لا في الامريك لاتين C'est vrai, c'est-à-dire que machine ou la faire, en termes de liberté, puisque ça fait des années quand même, on n'a pas eu, on la vague de répression et de les militants politiques qui nous a dit que يعني لحقنا ضمن الحومات اللي بقى ضمن السلاخام يعني اكتفون اكرفذن ومن بعد اكيد حوسن السبه شغور اكتفون كرا كني رزق لي يعني صافي دوك بريد زمرنا اثرفذن يعني بلو غراف encore puisque l'information je l'ai eu il y a 5-10 minutes اذا même ديال الوقت اللي بوتفليقه ولا حقنا راه غرس يعني غتلحق لا سسبونسيون عند المينيستير باغ اكزومبل دو الانتيريور لي ريجيم ما سمير العربي لا ما يكسم الخير هذا يفادك اساسا قلت لي غيرك سمير تسلط مالوريزمون يكسم الخير بالك هذا وين تمثلنا سورتو لافورماسيون كي ديفكا يبغى نقلد ديفكا لا فينالمون نا با ريوسي سمير تسلط ستاك il y a une escalade de لا غير لافورماسيون كي هذاك السيار صافي 5 10 مينوت صافي 5 مينوت المينيستير الانتيريور يشيع ثورات سنيطون وكبار ملاي يخدم منه مقارنه البي اس دي حسب العمل الاشتراكي يشيع ثورات كون كوي لا في بروسيدور دو سسبونسيون باش يعني باش لا سسبونسيون دي زاكتيفيتي وكباريين يعني كي نستخدم زبيدة السول ثورة البي اس دي لي بريسيون يخدم من يعني في لي زوتر بارتي وكيت كي نزرع اي سون سور لا ميم لين يعني كرا وني دير فدن شويه قرويس il est critique il dénonce la politique du régime il est contre les élections bien sûr يعني اثوثن سو شاقور وقروي وهاد لا ريبريسيون او سونس فيزيك وهي بغان اذمن على المام كبارن الوقت دا الوقت لذا يعني بغا ما من عاني كبارن خديم نسن ديكسبريمي لور اوبينيون des opinions c'est-à-dire qui peuvent être bien sûr contraires يعني à la politique officielle يعني دورون ثورة وكبارية البي اس دي يعني c'est un autre précédent grave دورون الجزائر الجديدة bien sûr واذا كانوا هنا واذا كي سانسكريفا كاع لي زيليكسيون لا كونتينيتي انو ريان فوتر يعني وتستحين وتنحشمن هضرنا خدمن دي كومباني الكتورال اذو عاذني الجزائريين بلي هذا رجلين المشاكل نسن ذي المومون ان اذا يا دي ميليي دو بيرسون كي سو فون اريتي يا دي سينديكا لو ترافاي سينديكال كي كريميناليزي لا كونتيستاسيون سوسيال لا توت فورم دو كونتيستاسيون elle est criminalisée et des partis politiques harcelés et qui risquent d'être dissous.
اتسي الجزائر الجديده وعدن ابغان ويا يحكمن اي بيان سور كنت اسكلي يعني سي اون ريغريسيون تيريبل en termes de liberté démocratique. مسا واحد يعني تم تقيل كريميناليزي تو تاكت دوبوزيسيون مزما الدنيا مام لي سانديكا ما فان خمين قرابه قانون الايدين الخارجيه ما فالات الحضور هان بضون ما الرفراف يعني زاكوز مام دي جونغ الحضور وغان سي دي تيروريست يعني ما سايت واحد شي سوال ستون بانيك يعني هذا فو ان با تروفي سوليسيون او غدود دونك استان ستون فيت اون افون يعني اون فاتو سا باس او سا كاس ام كثر شي. Je suis totalement d'accord avec la panique. Non, c'est une question que je vous pose. C'est une question. Est-ce que vous les observateurs, donc est-ce que vous êtes d'accord avec cet avis? Ce n'est pas mon avis que je vous donne l'avis des observateurs. Voilà, c'est l'agma. مسيت موحد؟ يسمى الخير مسيت موحد معليش هاد على غوص. Mais c'est possible de faire des choses dans ce l'arabe, c'est une fuite aventure, c'est une fuite en avant, il n'a pas de solution lèche. Il n'a pas réussi à convaincre les gens, donc il y a la casse de bouse et ça passe ou ça casse, il y a un le ou le Bien sûr, il y a un glissement dangereux, c'est-à-dire de plus en plus, Machid al-Askarkan, sur un truc presque militaro-policier. C'est un précédent grave, c'est vrai, mais il y a un retour aux anciens réflexes. L'ampleur de la crise, l'ampleur du Hirak, ce qui représente la profondeur du Hirak, même s'il a essayé de se réorganiser au sommet, un passage en force, les élections, la constitution, la clientèle, c'est-à-dire du côté de certains partis politiques, certains syndicats, les anciens généraux, une partie récupérée d'une partie du patronat, mais Saoudara a dit à mobiliser le peuple. Vous voyez le problème, si on compare par exemple les années 90, les années 90, il a pu mobiliser une base sociale, renouveler sa base sociale. Mais le Hirak de 2019, où Saoudara a renouvelé, il a renouvelé sa clientèle, mais il n'a pas pu la crise elle est aussi à ce niveau. Saoudara a renouvelé la base sociale. Saoudara même pas des soufs, il a essayé, il y a plus d'une année avant le Covid, il a mobilisé 4 chats, 20 pattes d'Alger. Il n'a pas vraiment mobilisé. Il y avait 200, 300, c'est des bureaucrates. حاشاك الخماجة الألجي يجمعت يدي ويتدي باش manifester يدس. Mais il n'a pas pu drainer des milliers, voire des millions d'Algériens أم الحراك. يعني السوداء ادي عاود يدير لي جيموني ناس في المجتمع. طيب هذا يغانا عند مس طبيب حسينات محمد زعما سلا كثر مسات معدل تسلط مازال تسلى سليم دونك زعما مسلا سقسينو سكنينا فاكينا كي قال ستونا دابا كوم اون بات بليسي يعني كونت اون بات بليسي نعسيرني البو ازمات خمل الحوايج يعني سون ريفليشير على بانيك ياسكادرا. Vous pensez que sa situation terroriste, vous n'arrive pas à convaincre la population, donc il utilise les grands moyens pour essayer d'adhérer au Kham. C'est exactement que nous pensons tous la même chose. Le problème, c'est que allô? أكتلا الحكام اللي يحكمن يعني لا نزيفني لي ديكتاتور ديال نسيزيف قاسمي تبدوني قاسمي سبا لا بوليتيك لا لي ديكتاتور لا معني لا لي ديكتاتور كليري يعني
انا كنسينا وقيلا مازال في الحي في لارمي قال سنهرب بالجزائر. هذه اليوم يحكم الجزائر يفهم شويه الا شو التمعضيس مي قال لك حكم الجزائر وفهمنا يوك غلقنا قال لي دومينو دوبلي بلان يا ريال بخرين سن تجي مشاوت هذا كنقل استعرض هذا القماش يفال ريان دي تو. اي مي سي كوا الدونجي تورا دكتور ايت محمد يعني مش كتولى ان كونستا ماكي كوما ما قرانا نهضر سمحي قرانا نهضر سور ان بيي دو 45 مليون دابيتون سي ان بيي دان كونتينون يعني نهضر على ان بتي فيلاج يعني تمثل تلقى سي كوا الدونجي تورا لي الجيريان. Le problème, Salim, il est double au moins double. Le premier problème, c'est maintenant le politique. Le politique. C'est à peu près quand تكريشمان جالسنا مكن القهوة تمشفام جالسن غورنا غمي ديالنا لو بريزيدون الحاجة هو يضاف تبعا يوقف الارمي حكمت تونا ان شاء الله كان لي زالجيريا وخدمنا لنا فقسي تام قرانت وتفلغنا لنا جالسن وكنا طلب مسيو تبوناتي هذا ربي نتساوى لارمي وتسيلي لنا الموتى فوالا لو بلوس امبورطون يوك إلاق تشوفو كيما حباس وتسنا تاع نظام قران تعليم يندير دون الجزائر يفو الى قصديني بغير بالخوف في ايكونوميكمون اصدر ماكين ولا نوكا شو قدرنا مساكيتي الغاشي وفينا راه شاتشنا خاطر كل شيء غلاي مي مازال تكمل الجزائر ليكونومي الجزائر مازال لا تروح لي تواريخ صفر بوين سلاساكي عشان فهم البروبليم يلان صورة الحمد لله يا ربي نسعى ليسبوار القران الحركه كي اتيسلك لا معني الا قد حضرني ما نسنش وطح خاطر تبوني وكظلارمي سوف نسند بغينا نسكن والسلاله كان المتابعين نبغى ديلي نقول وسعد الطمع الا تبوني وكظلارمي. طيب بيان حسين دكتور حسين محمد جاي ودا معنا سي فرنسا تنمير تم قرات اجمع عزيزا وهذا انا كودي سيل زات مناخ يونون دبانو كفن لير سي دي مس نسيم ياسا اشوف لك سي نسيم شلون سخاف لك اجمع اطاشيك تورينا ينقون الحرمق لنا ساكي واطاش لي كومونتاتور كي قاناني يا اون ريغريسيون تيريبل لا سيتياسيون دار وضنا تمورتنا اون سيتياسيون انيديت جامي نعيش نمثل تمتي كاداكي المزيان مغارن تيلاوين دو تو بور اسلاميست لايك ذا قبيلي ذا عربي تو الموند باي يعني لا سيتياسيون اللي حاله كانت شكاثوره كشي ناس كفو بارطاجي لا في كاسك تشارط هذا الراي الكونستا ماكي. Oui, bien sûr. Nous remarquons sur le terrain des partis politiques harcelés, des journalistes à chaque marche populaire sont arrêtés, des citoyens des Hirak sont arrêtés aussi, sont jetés en prison, contrôle d'identité pour les Algériens qui viennent à la capitale, tout cela. C'est un système autoritaire, c'est un système qui veut s'imposer, c'est un système qui veut faire passer sa feuille de route même sur la volonté des politiques et la volonté des Algériens. C'est un exemple. Hier, à l'occasion de son 18e vendredi de Hirak, le pouvoir a mobilisé ses forces de sécurité, notamment sur Alger, pour empêcher la marche des Algériens. Effectivement, la marche a été empêchée. Beaucoup de citoyens ont été arrêtés. Le siège du RCD, notre parti au niveau de Didouche Mourad, a été encerclé. Beaucoup de militants ont été empêchés de marcher. Nous avons même deux militants qui ont été arrêtés au boulevard de Didouche Mourad. Dans le communiqué, par exemple, du ministère de l'Intérieur concernant l'interdiction des marches à Alger, il a été écrit que les marches commencent à enregistrer des graves dérapages et dérives en termes d'indifférence au désagrément causé aux citoyens et atteinte à leur liberté. D'abord, c'est faux, mais celui qui est derrière le blocage de la circulation chaque vendredi à Alger, qui empêche les citoyens d'accès facilement au réseau Internet. À chaque fois, il est perturbé, chaque vendredi, il est perturbé le réseau Internet, qui empêche les citoyens
de leur darwa au transport en bloquant la circulation du train, comme c'était hier à Alger et ses environs, qui arrête les Algériens et le jette en prison. Ce sont les responsables de ce pays, c'est le pouvoir qui est à l'origine de cette crise qu'on est en train de vivre et que notre pays est en train de traverser. C'est une fuite que nous avons assumée maintenant par le pouvoir et par ces médias. Et à l'occasion de cette campagne électorale, même si c'est un événement, assumé aussi par les appareils politiques du système. Mais justement, cette fuite en avant, comme quoi ça ne peut pas être du bien. C'est quoi le danger يعني ثاني كشي مكثورة شو قضم روز كامل شو تصوردين في تاع نوفو عمتك. On est en train de perdre plus de temps pour l'Algérie, on est en train de perdre plus de temps pour régler les problèmes socio-économiques, on est en train de perdre plus de temps pour régler cette crise politique aux Algériens. Dans sa feuille de route, à chaque fois, mais les Algériens sont déterminés sur la différence entre les cultures. C'est que d'abord, il y a toute une nouvelle génération. Et il y a des gens qui même si c'est qu'on a un Maroc, il y a une nouvelle génération, il y a et toujours, il y a aussi ce qu'il faut souligner, c'est l'esprit de Hirak. C'est l'esprit de Hirak, il est toujours là. C'est pour cela qu'il faut toujours dire qu'il ne faut pas se désespérer. Parce que c'est vrai, interdire une marche, empêcher deux autres plus de marche, notamment dans la capitale, mais l'esprit de Hirak est partout. Les Algériens l'adoptent et le vivent au quotidien. Parce que le Hirak al-Saki, c'est une notion, la revendication de changement politique de notre pays est exprimée par les Algériens à travers les marches, mais aussi à travers, par exemple, des publications sur les réseaux sociaux, à travers des contributions, à travers des pétitions, à travers des passages dans les médias, à travers des vidéos et des lives sur Facebook, par exemple. Donc, c'est pour cela que je dis, quelle que soit la difficulté de la conjoncture, quelle que soit la difficulté de la situation qu'on est en train de traverser, il ne faut pas se désespérer. Au contraire, ça prouve que il faut en finir avec ce système pour consacrer un état de darwa. Et là, parce que maintenant, il y a un danger, même à la stabilité de la nation, à la cohésion de la nation. Le danger, c'est que le danger, il est pacifique, il sera pacifique. Jamais زارين دوك الانتيكل تاكي جامي زارين لا نسوليدير انتيكل تاكي جامي زارين ومن باللي زمرنا دفنونا نيطا دو داروا عند لا سوفرانتي دي زالجيريا سورا كونساكري انتيكل تاكي دونك لو دونجي دوي داك اللان الساكيد كزافو السنين غير قاضي روحن ايوا كنا نوضا غاردين il faut toujours être mobilisé, il faut continuer ce combat, il faut continuer la mobilisation et la mobilisation اتقيم كنت بغوت تعرف شويه ناس مي لا غادي توجور سافري هذيك من غيس صح سورتو يعني مثلا انا سيمانو شنو نقولوا السناقيل جماعه قلت انا جماعه قاعدين هذا فويه هكاد يعني التيرا مزما دينيا افيك لي زاكوزاسيون الرشاد نال الماك ولا وقلنا تسوينا كذا لي تلفزيون بود حدا هنا وقاد النظام يعني الى بريباري التيرا بور جوستيفيي لا ريبراسيون ياكي وي زين فانا En réalité, ça a commencé depuis 2019. C'est Tazwara Qarand les Zouaves qui récupèrent le Hirak, Tamour le Qvaïli qui est derrière, le Qvaïli qui vraiment dans Tamour, mais ça n'a pas marché même si on a passé sur le Fontémarin, je me même le Hess, flambe la Mamazir, on a enregistré les arrestations de l'Ouaqtini. Ça n'a pas marché, Zérine, Bli Takin, non, Tikhla Nassim كان يلعب البوفار يرتكلت سي لا ديفيزيون اكستريم يرتكلت سي سو ريجيوناليزم سي راسيزم اكستريم يرتكلت ماشي يوكل نتا غادي يقيم كزافون يوكل دارينا نجمع نسخن تيكلتا كيثوري فغنات ليستوار نظن بلي لي اسلامي استراتيكون يريكيبيرين الحراك يقلنا لافونغارد نتنيت مانيبيلين مي غيزاريين ساقم فيون كان دي سويفي شي دارون لي ريزو سوسيو دي الجيريا باسكو راه لور بروبر ميديا لي ريزو سوسيو فيسبوك quand on lit les commentaires, on a les réactions, on a les vidéos, on a les posts de Nigérien,
هكذا ثاني يوم ساون مي ادابو مازال يتكروزيت ولا اكثر ذاك السر باسكو il n'a pas d'initiative politique, parce qu'il est incompétent politiquement, il ne peut pas proposer des solutions politiques pour la crise تاع شكا يستخدم تقنيه سيناكي كي ديمونطر بلي سيستم اوتوريتير هي السيستم يشمل ولكن تخدم من في مساكين مقلاهم من الماتيا وزمر نتاع وين كونشتاك كنبغوا تكشفني زارين تحس كنبغوا نانتيردي لي جورناليست وخدم الخدمه نسنا كنبغوا اكزيرسي بلوس دو بريسيون في لي بارتي بوليتيك مام وي ذاك بغان هذيك السن مي وحبسنا راه زارين كيدكوفري نسنا فو منو يوكلنا تحرم الجزائر وتديك السن وي ذاك كيف انا كتساوي نهار الحيط باسكو تا مورتنا ما نكمل لك طلع قريب ديجا هذاك الشيء من الحيط سقسان قالوا مثلا نسيم ياس يعني عطيك سواء هذا فواياكي كومام اين يخدمك سواء لا سويت اون افواياكي لا ريبريسيون ياكي هضره فاش تسكل يعني سي سور انا ملي تلقى كراي تسكرا في تسكرا في كافرن كي سون افيك لوي زعما اونتر بونتز لوبوزيسيون تسكلا في لا بوليس كي كان باش يلفا ماتي لا بوبولاسيون تسكلا فاش تسكن بالك تسكلا في لا ديموبيليزاسيون بالك الغاشات كشمسي خامون كمان سي با بوسيبل دي تكمل كاكي افيك ان اسبوار اللي يروح الجزائر الجديده افيك ان دي ميثود امتيكاداكي فوترا بيان فاش تسكل يعني En réalité, les cartes de l'AV, ça n'a pas réussi et ça n'a pas donné de résultats. La première carte, c'est d'abord c'est la division. Il y a les Algériens, ça n'a pas marché. Oui, les Algériens, parce que l'emblème majeur, ça n'a pas marché. Ça n'a pas marché. Et bon, même à la tête de l'État, ça n'a pas marché. La constitution, le référendum de participation, qu'est-ce qu'il faut dire? Oui, les islamistes, ça n'a pas marché, ça marche pas. En réalité, le pouvoir, c'est qu'il est ثمنت دوك لي كلانكاري الجزائريين حارس كيسمى لا ديتيرميناسيون دي الجيريا اي اون تيرم دو موبيليزاسيون الموبيليز با نشفى درك لا في لي مارشي كلانا كانوا قبل 12 ديسمبر 2019 شحال زعما توالين شحال لي مارشي كلاني وكنا دايرين بور البروسيسوس الكتورال الانتماري نزراك شحال 10 20 30 ماكسيموم اللي تروحوا مارشي انتمار يزن اون تيرم دو موبيليزاسيون ريكافرنس ولاش ولا اوركل بليسي لا مان كليونتال ديك كراوز ماوني ويسنا الحبس ميكرا نظام مازالتنا هنا راني نستخدم ثوره انتروماركيور كل يومين كان قارن ليزيسلاتيف لا كومباني الكتورال ميم سيستم نون ايفينمون بور لي الجيريان سا كونسيرن اونيكمون سيت كليونتال دو سيستم مي c'est un signe qui démontre que les citoyens ne sont pas mobilisés pour cette élection, mais au contraire, les citoyens se sont mobilisés, se mobilisent pour le changement, se mobilisent pour le hirak, ils se mobilisent pour en finir avec ce système, même si je suis Haki. Voilà les déclarations du secrétaire général du RND, je pense que les responsables de certains membres du parti politique de Abdelaziz Bouteflika au fin de la campagne électorale, c'est une occasion pour se venger, pour régler leur compte contre les Algériens qui sont Bouteflika سموشتاكي غتلونسي دي بي كترجع من الجزائريين ترجع الحسابات الجزائريين مازال لحون ديكوفري ديك فغانا في سموشتاكي غافدلا دياس امنو مقارا فريد يضول ولكن الا توجور راني لي موبيليزي توجور راني لي سوليدير توجور راني لي متفق توجور راني لي نسعى يون لوبجيكتيف هذا الحق غورس ذا بدل السيستم دي سموش من الجزائر. طيب بيان ما سانا سمي سعد متبانو كيف الناس دي سيت ذات مناخ تنمير تمقرات اجمع عزيزان هذا انا ثاني كذا ما سامور ابو علام ذم دبارون مالو نص التفسير تيزي وزو ما سامور زوف لك اجمع الزول الاول الزول كويدي توال المغاربيه الزولين ديال الحرمه وتستغل الدياسبورا اكثر خدامه المغاربيه تنمير غاتنو في كانو تنمير تيكشيني متقبل الاعراض انا اجمع امور ابو علام مزو ثم زود كان يعني لا سيتياسيون تمرت ناقين الفاتو كيتوالي كرا le voiture ou d'avoue avec la répression avec les méthodes guinéennes c'est que ça est la dernière chance la dernière carte de Qamentoura donc il utilise tous les moyens légaux et qui n'est pas les qui sont illégaux مزما دينار باش هذا يوضع الفغينس اسكو صار كونستاكشني اسكو شطر درايقي تنمير هذا شو نقرا شاك فوا كون انترفيان كيقرا باللي كتاكيد لا ناتور دي بوفوار راكي ونفدل راه ولا الجزائر جديده انا بوتفليقه سي الميم سيستيم اللي ندفير الريدو
يحكم سي 62 ناعت وقبل ما هذه سي 62 راه ساكيه سي لي ميم ميثود مي ايوك فهم راه سي كيصروح يا الوقت كيدينا مثلا نسيم اي صروح الوقت الجزائريين الجزائر تلاقي لا خير وكا باسكو لي ميثود هاكيا خدمت لي كانوا قبل انسان لو كان السوداني لا جينيراسيون 80 نشفت استخدمنا شاك فوا لا بوليتيك كويس وين ديفرون اتوتن وين ديفرون السوسخن كي كاين شاد على ليبوك موفمون 80 سيت ان شاو دو كام هذا سوري وردان ومن بعد سوفرون دو كاب سيغلير ومن بعد 2001 ابتيكيني تكيد نقار ثورة داغن سي ميثود لا خدمت كايد صلاح ولاش تينوك خديمه راه كنا يفرق هكذا الجزائريه وي نوثني الجهد نسن خدمت في لو تو سيكوريتير استخدامن الدرع السمانه كي ورا شو ولا شو كرانا سورتو دي ثمانه ديال الجزائر باسكو نزرانا غير الجزائر العسكره وكادينا لا بوليس الجزائر سورين تريد الجي سونترال لا كابيتال اي غار باسكو نوثني اسن تقيم كادينا بالحاجه وندم بالاسمير اكسن كان دينا l'interdiction de manifester à Alger خدم en 2001 justement علي بالفليس دينا علي بالفليس ما تجيك حكمان هضراي ذا سامك تاكيا تحت من انت يوكني انت السنيه انت اللي تي لا اسيني سي تو دونك نوثني الى قرا سورتو ثمانه ديرحان بالحوان ديك هو يروحونا لك الولايات سيري لا بوليس عندي سمانه كاين ورا باللي الجزائر ثمانه ثغر تزكزاو ثير كليا ميم لي كاسك نسنتو ثانو غنفيولي ميم با لي زكزاون اي با سي لا توني بلو كي ا مارشي سمانه كي دي الجي مي فو سافوار طونك مازال تفرن دي الجي ديال الجزائر ثمانه دايني تيديرونجي وكالنارا اكني كاينه واردينا كتجمع القيلوله تينا كيهضران تيكل تاكيدا عندك سبنتي الكومونيكينا الوغ سي كومونيكي سيني ولاش الكاشير داران ني سيني مني بار لو مينيستر يسعى ني تاتنيكو ابا القرنتين ني اناريتي وريفنارا في لي زارتيكل دو لوا انواع سولون كيل لوا باسكو دو فانا راك لا كونستيتيسيون يخدمن نانك ثورا لي مانيفيستاسيون elles sont autorisées وي تاكيا justement مسا مربع ماشي ان طونك سانديكاليست ان سلاسيك مثلا سمي العربي ناد كوم كونتراج شاك توت اكسيون دوبوزيسيون اللي كريميناليزي ميم لاكسيون وين يعني لي سانديكاتوران ولا شدنا مجال الجيش ولا شدنا شنكري حاكم كوم لي زاكسيون كي دوموند نهضر مي با سيرتيت انا نهضر ميم لي دوموند كان سوسيو لا سوسيال يعني انا الصالير يعني انا المعيشات وغالدا كيستان كريم تورا الايدي الخارجيه بنا خرب ثمود بالك سي سا تورا لا غرافيتي تو الموند كي اوبوزنا تو الموند ساعه ثمغلي تخالف هذا فويكي سوا تيروريست سوا الايدي الخارجيه انا سوا فاد خرب ثمود سي با ناسيوناليست لا قراك دودي زريضه نوثني لا شونسون كي كان السنن اي بورتون كي هضر قرا لنا ويدا كي قلنا داخل زوران ميرت مشى جناريتو اي غير الجيني دو مال يسعى نستخدم راه الجيني دو بيان نوثني نوان الا نوثني كسنن ويا ذاك السن راه نوثني كيحمل انت مورت با مزرام كيتحملن ويا خطير صوت ماشي ميدا الساعه كيدنا ديك تاع الدار اللي بدان الكراف نبذات الكليه سمانا ايادي خارجيه سمانا باللي سي دي كومبلوتيست باسكو سا ديرونج باسكو تبان باللي كزميرنا راه السلحو تابوه دي وهران اسمي ديني قال لا كرافي ليميتير ثورا الشيوخ هذي ديفرون دي خدام تربيه سمانا سمسناسن ناس الانفصاليين لو ماك ذو الرشاد كسبنتي داكا كي سون داريير نوثني وذاك يا سبحان الله العظيم ما قريت 10 58 سنه ديال الورده الا الماك ذي وهران يعني غمر يعني ماشي ربي اثني سدر غيرن اثني تحشيمن الا الماك ذي وهران من ثني لعب إما لا يخلع إنا تخمي مرا إلي وزبوا كي قار السروميت أدي يخدم لي زيرور أدي يشوف على الحوايج أكيد نعمل كومينيكي هكا إني بازي سور أوكان أرتيكل دو لوا با ولا دي زارتيكل دو لوا باسكو ميم لي زافوكا سميتنا أي غروس طاكي مرا ستادير الشرانا إلا كي طاكي
إليغال كذا يروح على لا جوستيس لكن وليس على قيمة يعني شرعية وليس على باش تستر دونك نثني سمانا عليا كانوا قبل نيختي اسمي قال ليكس مينيستر 2018 دو ترافاي غنصدم مالي واقيلا يسرا غادي نخدم لا كراب يسرا نهضر إلا ديكلاري ليليغاليتي دو لا كراب وقبل ما نديبوزي البرافي د كراب قلت دابا نخدم راه لا كراب نيا دونك بور تو دير لا ناتور ماشي 2021 سي زيك تاكيد دايس السنين الخدمت السنين كان عكاز وين الحبس وين يدير نتقنا السمينايات دي خارجيه نوثني خدم الصباح بديت فرنسا ملي كفايه والخدمه ينس لا ميسيون هادي روح هادي وراوي صار فرنسا مثلا سيدي ميليك روحت سي صوردين الجزائر ويد يقيم من داك سقارن كونويا فرنسا كيستخدم ونوزامن ترميد لا كيستيون اللي كدينا اكثر كتبنتي باللي تاكن غدي صورديين دي برا كي هضرا دو نون دو ساتيف باش ملي فوق الرول ساتيف جلي ديفي شيش هاد شوفوا لو كواداك شيش مثلا نهضر انا هاد فكين لي كونت ديني نوي غادي فكاني صورديين كي دي برا شيش ما يكونش باش نديني وين فكاني صورديين انوي زندي فكاني صورديين ام كيديروا لي دي جونيف جوستومون المينيستر كاع زماليا كونارات تولا كلو قادره نكوني فكايا الحق فكايا القانون لا 0603 قارن ستاتيو جينيرال لا فونكسيون بوبليك كايا الحق في لي كراف كلش فكايا الحق لا لوا 90 مالغري دوبي 90 ديسيت لا نتلاقي وكنا تنفدر وسمير يزرع العربيه نخدم بروجي وهنا تسمحسن ما سميتش كاع البي تي خدمنا زند ديستركسيون وكتبن سور انستركسيون ils ont essayé corriger, ils ont actualisé certains articles. Sur l'instruction du BIT. Donc, il y a des خارجية هذا نجاكونويا يويد كان لي زور سيفرا الساكينية ما هضر في صوردية التي تعاودها شيش أدينين الويد كان لي صوردية ذي برا. ما يوضيونا الحياة. ما يتوجه حيوان إلي براتو إلي ريبو ومن بعد ديني غلطان. وكي مس السمي العربي عندنا وكي طاس مشكي يا تيرمون بوكو داكوزاسيون الايادي الخارجيه مي ميم لو روبورتاج خدم لارمي ساعات التلفزيون في رشا هذا في الماك ولو يافي اوكين انفورماسيون مي لي زاكوزاسيون تيغالاكي اون اتون توجور ديجا لاني باسي تبون يهضر في السيولين الليكيديتين هناك الى الايادي الفيريس تريسيتي على ايادي الفيريس امان ايادي الفيريس تيمس ايادي الفيريس بصح الايادي كي ما نبين عطي دينين يعني تقارنا خاطر وسعنا رانا وكينا نا با جوست دي بارونا اكثر من كشين نو هاني اوروزمون يعني تهضر فلاس باسكو ما عندها هضره فلاس يزقلي جي في باغ اكزومبل لو روبورتاج هادي دوين زعما دو زيكسبير سمانا سين زيكسبير سيكوريتير دون بوليتيك وينا نكي جامي غير اون توكا اون اوفر نسن اون اوفر زعما ان بروجي دو ريشيرش خدمت سيريو يعني بون l'un des experts اسامبل l'un des experts نمادن ولا تفا ديجا افون دون لا تيليفزيون افيك دوتر تيترا وكاين قال ستا سبيسياليست الكليما يتابع عندي تروحون جامي نغرا كتبت ستا سبيسيال ان بو بارتو يا سميني ما نسنو وين ساعه انت كتاب بريميرمون في كناس التيتر ديكسبير وين ساعه انت كتاب في ديك السنه دي وين تنغر déjà pour être expert de quelque chose au moins avoir une vingtaine d'articles universitaires participer à des colloques internationaux des livres thématiques يعني spécialisés وين جتنيها ومن بعد نكشم يعني قلت لك de la propagande on a vu que c'est-à-dire leur discours ne tient pas la route même leur argumentaire il n'a aucun appuyé en termes de méthodologie scientifique, d'argumentaire scientifique. Est-ce qu'il y a eu, quand tu caractérises le mouvement X,
la nature d'un mouvement d'un syndicat est-ce que يخدم في الدراسه soit une étude qualitative ou quantitative يعني غادي نوروا au moins la communauté universitaire كشويه تسيدي une méthodologie نزرم كي الصوت باش ديفور لا كونكلوزيون هي هضرات في لي زيكسبيرينس يعني باش تزرط يعني تعوقنت لو جور تعوقنت دو سوا ديزون ترجمه اني مسمى لي زيكسبير انتيليكتويل فاشو يعني يتبدلن pour tromper essayer plutôt de tromper l'opinion publique mais ديني وين soit le MAC Rachad la autre organisation باش هادين c'est une organisation terroriste il دا شو تسعين في اللسن كاين لي لارغومونتير فاشو بون دا بودحدا نعدح دوزا والله مش فاهم سميت بودحداح سي انسوفيزون اقلا شفت اصلا فير العراق جورج بوش اكن سوا اكن يخدم لي سيرفيس سكري بريطانيك اكن يخدم لي سيرفيس سكري لاسيا بور ديتيروير l'Irak sur de faux rapports sur une fausse propagande اقلا la logique sécuritaire des années 2001 اقلا à peu près dans la même logique des années début 2001 après l'histoire World Trade Center on dirait Pasqua يحكم الجزائر يعني pour situer à peu près le background la philosophie sécuritaire politique sur lequel Antoine Samir est-ce qu'ils ont réussi à convaincre la population on a بالك في les militants qui sont vraiment convaincus mais on parle en général الشعب الجزائري est-ce qu'il est convaincu يعني مساليناكي partiellement oui اقلا نسدو غليبوس اقلا ولا صدير il y a des catégories sociales il y a des catégories المجتمع qui ont vécu des traumatismes surtout الخلاف في مغارين وهي لا كاتيجوري هي خلعناه هنا il y a des gens وقاذن c'est quoi c'est à cause des médias les médias تموت كي نجوا un rôle مقران باسكو خاطر البوفوار دونك ثمنا غايندين فارس سو البوفوار دونك الصح لي ميديا كان استخدم تو الموند استخدم لي ميديا استخدم لي زيكول استخدم الجوامع ميم الشيخ الجوامع واذا كانوا القرايه سي سي بي اي استخدم دي كورون سلفيست وذاك شاك فوا يقارن عدم الخروج عن الحاكم الولي il y a beaucoup de raisons الزوايا كلش جرنا des partis politiques des associations استخدم شويه je peux pas dire بلي qu'ils ont convaincu la majorité ما بيقسم الخير سي اوك سمير بالك سمير معليش هادو غالا غورس مس عمر ابو علامه تمثل تلقي كونفينك لا بوبيلاسيون بالك الصغار ديال تيكولت تاسي كوالانا كرا قارنكم كوا بالك الحراك كوم لا رمزي كو ديال دي ريجون تفيرنال باسكو سون كونفينكو شو دي قالوا دافو يعني سكا دافو دان انت كونت يل دي سا يتسكلكم كوا لا نوقات يتسمنن يعني Non, en tout cas, on ne peut pas tromper tout le monde tout le temps. زين ترى الجزائريين خاصو تفيغنا راه كرا الولايات كي نقار معنا ودانا راه كيدسن سي با باسكو تفيغنا راه كاين يدان باسكو نهضر لا ويعيا وتحرسيت سواعد كاين سوارا ميم وين سوارا باردون لا بوليس تو كرا شنو لا بوليس مساكين باسكو الا قاعد يخدم ولاش الخدمه دي ثمورتاكيه وفين لا سول ايسو ديالنا كان باسكو تنتواري تندلي جوال يا الدور تا كاينين الف جزائريين يروحنا لاسبانيا الايطالي الحراقه تخليصنا ما 80 مليون دونك ما قلنا الجزائر تفيغنا راه ماشي الخوفي وكذا ما قالوا تفيغنا راه ماشي باسكو داندو داكو خاطر دي فوا الفو اوسي ان بتي روبو بور سارتا اثري مثلا نغاشيه وان يزمر ديال كذا قنطار و 80 كيلو و 50 مي سكو جو سي سي كا شاك فوا من كان نوا سوسم الغاشيون اماكن فراني طفل كمان تشوغالت الولايات الناظر الى ريبريسيون الى ريبريسيون كي هضرات لا في الدوره مقرادي تمثل تاكي لا ريبريسيون لا بوليس لا
وي لعبت دو ناتور، لعبت لا ناتور الا شويه الخوف بيان سور هاد يوكال باسكو لا روبريسيون سيزيك تلا اكيد دينا سمير نزرا شو قاعد دار لي زاني 90 لا نويدي سوا توشين ديريكت دونك الخوف يلا ما قلتش الضوضاء تتخمضا فواياجر كانوا السينار توكادو بعيد الشر تروح تخمم لوبيراسيون توكادو سي لا ناتور ايمان مي لا روبريسيون كينيا نوثني ديجا ويديك خدم لا ريبريسيون عيان ماشي ويلي دي ساكن لي زوردر وساونا عيان باسكو اثنين كباردان تجانت سورتو هم صغار كي الحمو ولا مثلا ما تقرات بوامان لا ما تمكتين تديد لا الماكله لا وهنا هني ثلاث تمارس سنتين العراق اديرين دي الشناكره العباد بسم الله نشكا عندنا الغردايه اون 2015 تو الا وين داد القرن داير ان سارتان مومون بيان سور ميم لا مانيفيستاسيون ديال بزاف اماكن عيان على الدنيا سينون بيان سور توكا قاعدين الغاشيه سكي مانتيريس باغ اكزومبل سكي نوز انتيريس على الدنيا عدات التفرانين وين البارومتر الترمومتر الميزان مالغري الغاشي اللي الولايات 12 نقال 2019 ودفعنا راه لو 1 نوفمبر داغن كوينات في لا كونستيتيسيون من داو يتفرى الوقت ديت هناك خاصو تفغنا راه مانيفيستين مود فيغنا راه تفرانين تسد والدوزاكي داغن تفغنا راه يغار باسكو طون نورمال دايني يوكادن هني دابور ديال طون نورمال وقبل الحرك وقبل وهنا التبع تسرتي بيان سور اوبليجي اقرا هذه ثمورثا نزرا هذا شو ضروري يقولوا اون طون نورمال والله ما تشيرين 20% دو بارتيسيباسيون 20% ويداك يكتسكين ما تكونفلي نفسها كاينين ان برولونجي شويه يعني دو فيرميتور دي سونتر سنرون ومن بعد داوين لا ولايه هنا ذاك تتسالي سواء 30 35%. الور ثورة تي تشال لو 12 دي بريزيدونسيال وين لا كونستيتيسيون 1 نوفمبر تاكيني لو كانت يعني تجي غاشاكي كيقارفيرون شهور فيها هضروا حنا فوطين سير بغيسن والهور دبوين 4% باسكو ما وذاك يكلخن وقبل فوطين فلاسن دينك زيغني ذاك الخاص كلخن زياده فويا سوالا مسندير لي ذا شو كاين شهور فيها اديري ان كونديدا دي لا ليستيك ساعان موان دو 30 40 باردون 40 سنه باردون 40 سنه اش كاين 30 مليون يا نكوني تراد تشد غير وين نظن يمد نرزق اللي نتفقد السوتور غاد قاعد انت معيش سنه وخدامه جزائريه بوفوار داشا قارن خاطئ يجب مراعاه الوضع الاقتصادي للبلاد وليس لحالة دريم تمول دينا والي تشكي ذويكي غتنبزع هكا غتنفكين وبحرك انا كضروحي يقول لونساج ولا لي زيليكسيون اي سي دي مليار بريمون النادي شحال يتساكنين لي مومبر ديك لانيا او نيفو ناسيونال دو ولايه شحال تتخلصن شحال لي مويان شنفكان ان كاين تقرضوا ولا شي سورديين وصري غادي شو تقرات بها يصدر غير تنربيه يتحشي بيتنا ربي الوقت وين يقلانا بريم وري فقاره ومازال لو يكون الفقاره تاكي دي ثموره مدنا كاع كيدي قريه سابير اللي يطروش وتفيقنا على الدولي تنسد مي لا ماجوريتي دو بليز اون بليس تفقن باللي كذا سكيدير سكيدير بس اسي عمور ماش عمور انا باش نهضر شويه براتيك يعني عطاش ثموره ربحون يعني مازال هادي مش كده اليوم بوايكوت جينيرال 10 4 5 10% qui participent il y a une autocritique ولينا شيمي بالك البارتيني فوالا نكون نقولنا هذا واش اللي عاره اخويا فوتي دي 5 ونكنا كونستيتيسيون تساعد هضره دونك فينالمون ساعه مورا البوايكوت كاين في عاره الفو دوتراكسيون كي تقان كده لا ماشي نفعوا في عاره كي تقان كده الحركه قد يبقى خاطئ وي اكاد كنا في لا كونستيتيسيون فوطين فلاس 5 لعيب هذا ساعدات هوني سي لا ريفيرونس تو هذا فوق ما ياخذ حاجه كاين كان ساعه لا كونستيتيسيون تجديد اقليد البلان هنا الحياه دونك هضر يعني افوار 10% 5% de participation ça va pas affecter le pouvoir il faut d'autres méthodes ça l'affecte pas pourquoi نياكتيسيس اللي نتعاوديت c'est la nature du pouvoir, de la gouvernance, même si démocratique, ou il va mener un projet, un politicien,
ما قلنا يخسر هذه ديميسيونير اجيني نيكيا جو سوي ريسبونسابل لا فوتو نيكيا ادي مي ويكي ماشي درا اللي تتبان لك يحكم القرايد اثنين دفير ريدو يا الشيخ سليم اذا خسرت في برج ما تجي مختار درا فيك درات وتعاود غير شو قلات شي شيختين عندي الزغطه كنستنى ومانسلاند الزيتازن دا شحال د الغاشي لا الامن وكلش شنازن لي بانديين اديني لي فوايو في الجوج مي ضربان الصباح دا شو قدرات بغانا توفي لافير بليس كو سا تخسرتني قدرات aucun n'a été responsable. Il n'y a aucun responsable de l'affaire NIA. Il est un responsable de la sécurité, de l'ouali, du directeur de l'éducation. Rien. دي شو قرار نطلب من عند ربي سبحانه الشفاء دعونا سند حلول مين ويدخل من ليرور دون لي بيي ميم ديكتاتوريال دي لا ديكتاتور مصر صافي كوريا الدرايه ماشي المينيستر دو ترونسبور نهاران مي لا ديميسيوني داكي قرغايد والله لو كنا مثلا في الجزائريين ما تحصريتن باسكو سي لا ناتور ميم دي بوفوار لو بويكوت كي ميوان داش الفايده يسبان يد باللي واللي غير كيديك وين يتقرض كنكرا لي ريجيون اقري يدير لن يدير يتباند ما تجيك بالكرين هذا شو دينا كلي بريزيدون نو ماشي بريزيدون لا كونستيتيسيون انك ما واقيلا مالا واحد انا 25% د بارتيسيباسيون نتايا كديميسيونير اجبد غيمانك هذا اللي يغالي هذا ني هالدار يعني ساينو دماون ويكيا باسكو ماشي دينوس كيحكمن السلحوينتن سي دي ماريونات طبيعي طبيعي مو رقم يعني كتوا دوغلا كنا هنا كودي سيتي زوزو مس مصطفى معزوزو اذا ما غناش تي تاع مس سي يمكن سيتي زوزو مس مصطفى زوف لك كما مصطفى معزوزي ودي السلالة معليش بس سامي العرب يعني تمسا تاكي الفوت سازق مثلا عمر ابو علام يعني يالتيك تاكل اكدو دي تبروفي سي قالوا دافو يقولكم كو البلاغين افري دي تفني كو تبع غرا لا دينير داني تيست مزما دينير لي زيليكسيون لا كونستيتيسيون نوالا شحال لي فوطان شحال لي فوطان راه مي سا با امبيشي هذا فودي كيما المشوار سي هضره توري نسالي كونت سور سا مالغري يورا با ديليكسيون انا بارتيسيباسيون تاع مقرر دي ليزيكسيون قاعد يلحون نسى فادي ساعد لا كونستيتيسيون سي فادي ساعد البرلمان ناس وهذه 5 سيوان كاين قيمتنا فوتيت المهم برك والحوتره تقلق طريقه من خامنون سي صار استراتيجي تورا نعم بيان سور يعني يبان سي لا ميم استراتيجي يتبع لي زيليكسيون وقبليه كان يعني سميتها خرب بوتفليقه قايد صلاح ان يكون ابليك لارتيكل 102 بدينا اسنا مزوارو سميتنا اون ابليك لارتيكل 102 يعني ايفانارد وبريد راوين و يعني سي تو كي فون يعني لا جيستيون بوليتيك اي سيكوريتير enfin politique de l'après بوتفليقه ذنو هنا اراتي جيرين لو شونجمون الا ذي سن اراديك وهي نفهميت اسنا مزوارو سميتنا اون ابليك l'article 102. On بعد ils ont essayé les premières présidentielles mais ومسفهمنا راه مليح وكراسن رنو لا موبيليزاسيون elle était très très importante ومن بعد رجان انا كحبسي منا انا عاوز انا رجل شويه عاوز اورغانيزيني منسن يعني سبدن لأن كنروح على الفرانين لي زيليكسيون لو 12 de 2019 même si les élections présidentielles يعني n'ont pas mobilisé الشعب يفوترا il n'a rien à foutre même si ça a 1% d'ailleurs ننزيد on peut valider des élections même يعني le taux de participation il est insignifiant العشية لكن les élections في référendum le 1er novembre ذينا راخذ من داغن à l'occasion des législatives nous هنا l'essentiel du point de vue formel il y a des institutions politiques de l'État qui sont élues. L'essentiel élu, زعما عندنا الفوت ما l'élu 4 لاعب يفوتين في السن يعني سي الدرني دو لور سوسي طيب يقيم كانوا كنا هناك ثاني انا كودي يمكن نغمس مصطفى معزوزنا مغنى ساتيت ودا نغمس سيتي زومس معزوزه زوف لك كما
زلت لك سليم صح على هذا الوان زلوك وفي توالين المغاربيه تمازيغ صح على هذيك مسا معزوزة ميرتم قرات مثل راس كودي تمزود كلام مس معزوزي الكونستا ان ولا يظل انواع نغرات مام ديال الكرات جارنا نساكي تمرتنا كي قارا الحراك اريتي ابارتي زوي بجايه مام ديال الخبر ان البوفوار لا بيرمي كيدينا لارتيكل ني لا بيرمي لا مارش نتيزيو زولك بجايه مي لا امبيشي لي زوتر كشني هضره سون استراتيجي اسك صح لا بيرمي ناسي غراس لا موبيليزاسيون كو لي غالما نغادر الفيروس زعما كتوالى شي تمثلتك لا vraiment, ça veut dire le pouvoir qui par stratégie, là, laisser la marche. C'est comme si le pouvoir qui a une stratégie. Nous avons affaire à un pouvoir aveugle. Nous avons affaire à un pouvoir qui, dans sa logique, est répressive. Il a quand même un c'est-à-dire que dans les situations, c'est comme si c'est nouveau, ils vont réprimer une marche. Le communiqué de la honte du ministre de l'Intérieur qui avait parlé de demande d'autorisation pour que les citoyens peuvent marcher, c'est une excuse pour passer à la répression, c'est-à-dire aux yeux de l'opinion internationale, on a réprimé des masses parce qu'elles ne sont pas autorisées. Parce que par exemple la France, si tu veux marcher, tu fais une déclaration. Une simple déclaration, c'est le home. Zama, il veut s'inspirer de la France, ben se justifier, mais il a la marche réprimée, mais il n'y a pas eu d'autorisation. Donc, Soura Salim Al-Haddar, il a quand même le Hadja. Le peuple algérien est déterminé. Vraiment, marche arrière, il y a Zat. Il a quand même le courage politique que les marchés qui vendredi ont montré leurs limites. Le pouvoir ça peut plus continuer. Et l'actionnaire a une nouvelle stratégie à la vitesse supérieure. Je vois certains hommes politiques hypocrites pour le cas de la pour le cas de mais même ça marche. Il se fait لا شو نخدم rien du tout. Donc aujourd'hui ناسي de Salim شحال يلاقي ناسي ودي il faut aller vers une structuration intelligente du Hirak. Il faut aller vers une direction horizontale. Il faut un document consensuel. Il faut standardiser les slogans autour de l'unité nationale. Chaque nation fitérière le pouvoir sera divisé. Justement Mustafa justement qu'est-ce qui empêche نوضع الفغياكي يعني هذا اسك الحراك اللي بري وكيد عندها سقسي اسك اللي بري اسكي هكا باش هذا يوضع لي حلاقي بور سورغانيزم كيد اوريزونتالمون بور بريباري ان بلان يعني باش هذه يلحو في اللاس يعني est-ce qu'on est prêt à faire ça Salim, qu'est-ce qui empêche? Le pouvoir est en train de décider à la place du peuple. Il s'adonne la feuille de routine. Il s'adonne les élections du 12 décembre. Il s'adonne le référendum du 1er novembre. Ou il s'adonne les élections législatives du 12 juin. Qu'est-ce qui empêche? Non, du moins les figures de Proyagide et des Gardon et Chabi qui ont une confiance. ايش ترجون ادخل من دي بروبوزيسيون وبعد نولي اسكو يا ديزيون دو بوبل خاطي خلينا ندير ديزيون ماشي تلعب قالت الجماعه تنجمع مسخن كاين جو بونس كو maintenant il est urgent. Il est plus que urgent d'aller vers une structuration du Hirak, mais intelligence pour que ceux qui vont diriger le Hirak vont pas être récupérés, parce que l'histoire. Il faut s'inspirer des valeureux martyrs qui ont eu le courage de parler au nom du peuple en déclenchant la révolution. Les 6 qui ont déclenché la révolution, ils n'avaient pas le consensus de tout le peuple, mais tellement l'idéal était noble, c'est-à-dire l'indépendance de l'Algérie, le peuple a adhéré à Segui. Qu'est-ce qui nous empêche de connaître des propositions pour faire partie de ce système et le soumettre au peuple à travers
travers les marchés, à travers des référendums sur les réseaux sociaux, les moyens de communication. Mais on ne peut plus continuer comme ça. On a l'impasse. Quoique Salim Dana, je suis farahan, il a le côté positif, c'est que la mobilisation, la détermination sont intactes. Les élections seront un fiasco, seront une grande victoire aussi. Le 12. Le 1er novembre, justement سي مصطفى هضره فريمون دافوي لي لو كود فورس كي غادي يخدم خاطر قالنا كيلك سومان كان افون لي زيليكسيون افيك لا بريسيون كي افيك سفانا ديكين الماك وكذا رشاد التيروريزم وكا اسي تان كود فورس يعني خاطر يوغاد لي زيليكسيون كم كيدنا هذا سيت فري فياسكو دونك au fond de lui, il a بليك الشعب اللي ديتيرميني يرجع لا مارش اريير au fond de lui il a بليك اجزوز يتبوطي les 2 juin surtout avec la qualité des candidats. C'est une honte, c'est un carnaval. Le carnaval في الشراني الفيمنين صويلة c'est la même chose. Nous, on a des candidats, c'est des clowns. Ou ça n'a aucune proposition de sortie de crise. Ce qui les intéresse, c'est d'arriver à être député et toucher 30 millions. Donc, c'est déjà dans la situation normale où tu votes à les députés. الشعب يحملها les députés. خاطر وإذا عندنا député, on tire l'image de la noble fonction du député. Dans la situation normale, tu vois, il est 10-12%. Même l'opposition, il faut le dire. Je fais un kiné de la Kabylie, ça a des députés de 10%. Que ce soit FFS, que ce soit RCD, à chaque dîner, il le pouvoir. Le kiné de la Kabylie ne votera pas. Mais est-ce que c'est suffisant? Il faut s'inscrire au-delà parce qu'il faut capitaliser les autres régions. La leçon du référendum, la loi fondamentale du pays, les Algériens ont rejeté le référendum. Alors que dire des législatives? Ils le pouvoir en optant pour la radicalisation de la répression, en faisant croire aux gens que le MAC c'est un mouvement terroriste, Rachid mouvement terroriste, diviser encore plus et affaiblir le Hirak. Mais c'est l'effet inverse qui va se produire. Parce que nous connaissons, le pouvoir et la solidarité est automatique. Donc c'est l'effet inverse qui se produit. Donc la division que cherche le pouvoir ne va pas l'obtenir. Donc ils auraient s'ils ne neutralisent pas le peuple avant le 12, à travers les interdictions des marchés, surtout de la capitale, ils auraient vers un fiasco historique le 12 juin. Est-ce qu'il a réussi à contrôler le Hirak mettre fin à الحراك سليم الى كان فرح soit les moyens qu'il a fait pour réprimer le marche, soit le président de l'ANIEGI Charfi qui a utilisé l'argent pour inciter les gens à aller se présenter. Il est présenté 30 millions, le candidat يتوقف le dossier moins de 40 ans sur 40 millions. Tu vois, c'est l'argent du peuple ouagé. Ils sont en train de dilapider de l'argent pour inciter les gens à aller voter, à se présenter, à participer. Donc, nous sommes la campagne électorale le 20, c'est le deuxième jour. C'est le troisième jour. C'est le troisième jour. Même en dehors de la Kabylie, les affiches. Mais je suis un candidat dans la main. C'est-à-dire que c'est masque. En plus, qui n'est pas des football, il y aura un grand scandale. Un pouvoir qui veut respecter les résultats des franciliens. C'est que c'est quelqu'un. On ne va pas sortir de la politique de quota. Même avec les résultats, c'est les indépendants qui auront la majorité qui va être bonne. Ils ont désigné, c'est pas un vote, désigné le nouveau président de la Fédération de football, candidat unique, la Corée du Nord, voilà, le pouvoir ne va jamais lâcher la triche, la fraude. Le football, il y a une autre
قدام تجيك dans la désignation des députés. فهمتني دونك لاقي نضرب لك le pouvoir va encore procéder à la fraude. Donc les députés, c'est des députés de quota. À la limite, ils seront plus médiocres que la PNI Garden. Parce que la PNI Garden, qu'on le veuille ou pas, il est juridique politique, ils étaient des députés acquis à Fakhanatu Bouteflika, mais où ils sont réagis, l'ozone, c'est des indépendants, rien que pour se remplir les poches. Et le pouvoir est remis facilement. Très bien. تنمير يا ماس مصطفى معجوز معنا سيتي زوج تنمير ديمقراطيك معجزا ماس سمير العربي اولا قالوا يعني اون مينوت اولا قالوا داشادين اولا قالوا يعني فاس لا ريبريسيون هي une répression il y a une remise en cause des libertés démocratiques syndicales de toutes les libertés يعني الحلي وين شتايني يلاق العباد كي درنا نظم ما نسن على باز اكنيموز ازمرن يلفو داغون يعني ان لارج فرون اذا تسكين ديك السيه اللي مغناسن tous les syndicats, tous les partis, tous les comités, les collectifs تسكين ديس يعني contre la répression ailleurs pour contre la répression, contre la régression il y avait plus de 300 personnes qui ont signé. بعد سمانه كده il y avait une centaine d'universitaires يعني est-ce que ça va suffire les signataires qui la liste qui نكتب C'est clair, c'est insuffisant, mais c'est un début de quelque chose, c'est un début positif. On ne va pas cracher sur les initiatives anti-guinéennes, mais ça demeure insuffisant et il a de voir les meilleures formules pour réagir et réagir collectivement. C'est ça, c'est l'activité collective que سواشون نزمر نلحو غرزات ودنر إزرفنا. طيب ما سامور أبو علم؟ نعم. أولا قالوا un appel avec un constat d'être مكاثورة c'est quoi يعني سوف عطينا نقول لك يعني pour voir comment c'est الحوت مورثنا. حتى يا بطرة يروحوا لنا لا ناتور ثاني ويقولوا روحنا راه كان كاين السبت الخيريتو باسكو كان ديجا في منسن سي لا ناتور دو بوفوار الي لا الدراع تاع كوازيتو ثورا كي تقردش راه نخدم وي سي فري هضر موا جو سي كي اون انيسياتيف بور 8 مي عدان دي خراطه زري غابابري باللي كي غاسي فرساوي ساعه توجور لي زيمالين والشكاع نسيان كياتي يعني لينيسياتور. Je sais qu'à 50%, elle ne va pas aboutir, réussir. Parce que, Fajour, il y a le Hajj devant un pouvoir, tous les moyens, et bien, il a casse, il a casse beaucoup plus de rencontres, mais tu dirais que tu me crois, le groupe Agil. Mustafa a dit que déclencher la révolution. Oui, déclencher la révolution. Le peuple, il te dit pourquoi? Parce qu'il merde rien, نشفر ثلاث l'histoire نشفر ديما ولادنا هما زاريتين رانا ساعة كواز إلا الخوف نكري السام تيشيختين إني خايس نتخدمن لي بورج باجي مختار الغاشي غتسبيرن شو كتب وين شو وصري غا ما الزرع مي دقيقني ذانا تنتظر لي بالسكران لا ميم شوز لي بالسكران عندك كوني en tant que syndicaliste nous interpellons mais c'est quel pouvoir public l'État pour la sécurité des Algériens. هم جاي تسوي ضيني دبي ديسك زاونا ويتغرقض الجي والزمير داران اتعصب في الشيختين يروح الولايه طيب يوكنا تماريت انتيران لو كان ساعات مولانا ساعات صورديا دي ماركانتيين وتروحوا تراردين يرنا فشحال ساكن 3 مليونين عندك الدوله يوكنا تعاس بلاتان باسكو نتخلص لي زيمبونا. Les impôts, ça veut dire que la police est payée par les impôts. Mais cette souffrance. Voilà. Donc, il a des petits groupes dans chaque région et tout. Après, il faut aller sinon. C'est le rôle aussi des partis politiques. Endettés. Ils voyaient même les sièges et tout. Ad former les militants seuls. Mais je peux dire ça. Politiquement, on ne devrait pas une pression.
مي يفو الى قنفذوا الحاجه يفو انتيليجامون يعني انتيليجامون صح تنميرتك رضا سمحي ان بوفوار يستخدم لا فورس التيرين لا فورس وتروح راس لا فورس روح السلاقل كي قلت لك هذه يقعد هذه يخدع وزرا هذا الشيء يخدم اون بو لافوار باسكو الصغري بوتفليقه الفرعون الغاشلو من نارا بارتو ميم لي زوبسيرفاتور انترناسيونال لي بلوز افيرتي دونيت كامل مخابرات دونيت كامل لا سيانا الكاجيبيا العمر ومنن بالليك لو 22 فيفري ان توكا اون دات الفرن يجي كونتر تضرا ان شاء الله ليستوار توجور راك كبير ان شاء الله ان شاء الله هذه اللي توجور يسيرهم تنمي ديك ما سامر ابو علام نضرب المال نصطف سيتي زوز تنميه تم قراتك مع عزيزنا دان بيان سواك شكرا عطاس ما السمي العربي ذا نغمس سيد زهير تنمير تم قرات اجماد يعني مثل هذا سكودي تسوغ بيان سور نبقاو نحمس التليفون ماس حسن نحسن ايت محمد جايد وذا نغمز الساتي ديال كودي سي فرنسا بس نسيم ياسا يمدبر كذا اللي رسيدي ديال سيد زهير بيان سور دان ماس مصطفى معزوزي ذا مغناس لي ساتي وتو ذا نغمس إذا الكودي ديال سي تيزي وزو لا كنا تمثلنا كنشكر تصيمي تقم دوكنا تاعنا ان شاء الله هروزكا ودنا قمنا انا ربي السلام عليكم